Allahu. Ulaagaan gabbaramaan haqaa Rabbi malee hin jiru jechuu. Al-awwalu. Saddeeti jechuu. Alawwalu ka duraa. Al-ilmu bimacnaahaa. Hiikkaa siidhaa ma'naa siidhaa beeku. Nafyan wa ithbaatan. Diddaa qeebalti beekuudha jechuun laal. Laa ilaaha illallaahuun maal diddii maal qeebaltii lamaan addaa beeku laal. Laa ilaahaan waa takkallee wanni haqaan gabbaramu hin jiru jechu. Illallaahuun Rabbi malee. Laa ilaahaan naafiya. Illallaahuun isbaata jechu. Waan didduu fi waan qeebaltu addaa beekuudha laa ilaaha illallaahiin. Laa ilaaha jechuun gabbaramaan haqaa hin jiru Rabbi malee jechuudha. Laa ilaaha jetta naafiyan ibaadata an kullil makhluuq ilaal. Kulli makhluuqaa irraa gabbaramuu dhorkitee illallaahu Rabbii sabachiiftee jechuudha. Amma Rabbi malee haqaan gabbaramu hin jiru. Kulli waan Rabbii gadi gabbaramu yoo gabbaramees baaxiliin gabbarama malee haqaami. Kijibaan gabbarama malee dhugaami jechuudha. Athaanii. Athaanii lammaffaan. Al-yaqiinu. Laa ilaaha illallaahi kana dhuga fudhatu. Yaqiinfachuudha, dhugoonfachuu yaqiina fudhatu. Wahuwa kamaalul ilmi bihaa. Beekumsa guutuu qabaatu laal. Laa ilaaha illallaahi kana beekumsa guutuu qabaatu. Almunaafi. Lishakki. Lishakki. Shakkii qaba geessu. Warraybi. Warraybiniinis tokkuma shakkii qaba geessu. Athaalithu. Sadaffaan ammoo. Al-ikhlaasu. Laa ilaaha illallaahi kana qulqulleessu. Almunaafi lishirki. Shirkii kan fageessu jechuudha. Arraabicu. Afraffaan ammoo. As-sidqu. As-sidqu laa ilaaha illallaahi kana dhugoomsu. Almunaafi lilkadhibi. Kijiba kan fageessu laal. Dhugumatti qulqulleessanii jechuudha. Almaanicu min annifaaqi. Eegaa tole qulqullummaa munaafiqummaarraa nama dhorkitu jechuun. Qulqullummaa munaafiqummaarraa jechuun fakkaatee bulaarraa nama dhorkitu jechuudha. Keessa dhoyfatanii waan biraa mul'isuurraa. Alkhaamisu. Khaamisiin. Almahabbatu lihadhihi alkalimati. Laa ilaaha illallaahi kana jaalachu. ولما دلت عليه. وان سين الرقة جيتوز جالتشو. والسرور بذلك. لا إله إلا الله خنا جمد ولا. خل لا إله إلا الله ما هو ربنا باتنا قد يته. السادس. جافان. الانقياد بحقوقها. وان لا إله إلا الله برباد. ولا إله إلا الله حق قدت. ولا إله إلا الله اتنام دركتو. إيه سنجل بتمو. وهي الأعمال الواجبة. دلقا واجبا قجيسو. إخلاصا لله. ربي بقول كل ليسني قجيسو. وطلبا لمرضاته. فدي ربي بربادو لاب قجيسو لا. لا إله إلا الله قجيدون. تصلاة صومنا قمني. تهارام لقجون قمني. تهالال دلقون قمني. مننا من نيتو جيتشو. السابع. تربفان. القبول. القبول فراتو. المنافي للرد. دي قاتل ديبسو جيتشون. ديبسو تنفقيسي تلال. أدلة هذه الشروط. أمو رقان ولا قوان كنا. من كتاب الله تعالى ومن سنة رسول الله صلى الله عليه وسلم. رقان ولا قوان كنا قرآن في حديث الراجلة. دليل العلم قوله تعالى. لا إله إلا الله برتو معنا بيخو غنا رقان جت ربيتي. فاعلم. فاعلم كنو بخباري. أنه لا إله إلا الله. قبر ما نقى رب ملين جرو برجي الله. فاعلم جي من باب تقديم العلم قبل القول والعمل. إدو عن جنة إدو عن دلين دروا برتو رجتلا. فاعلم برد بيخي قبر ما نقى رب ملين جرو برد جيني. وقوله Jecha isaatiin maal? إلا من شهد بالحق. Nama laa ilaaha illallaahi ragaa behe malee hin taatu. وهم يعلمون. Ma'anaa beekaa laal. Laa ilaaha illallaahi yoo ragaa baate asin dabruun hin jiru. Ma'anaa isaa beekaa yoo taate malee. أي بلا إله إلا الله. Laa ilaaha illallaahi beekaa maaliif dura teessa? Ummata si dura taa'u. Qaymee. Qaymee ichi seeni. Deemee. Ogguma maaddaan teessan geessa dhuftan. وهم يعلمون. Beekaa ja'a. بقلوبهم. Qalbii isaaniitiin. ما نطقوا به بألسنتهم. Waan arrabaan dubbatan qalbiidhaanis beeku laal. Laa ilaaha illallah Muhammadun Rasulullah guja'an arrabaan jecha'a ma'anaa siidhaa qalbiidhaan beeku. ومن السنة. Hadiisa irraa immoo. الحديث الثابت في الصحيح. Hadiisa Bukaar keessa jiru tokko raga. عن عثمان رضي الله عنه قال. Usmaan bin Affaan irraa Rabbi irraa haa fedhuu hunoo maal ja'a. قال رسول الله صلى الله عليه وسلم. Rasuuliin akka jiru. من مات وهو يعلم. Namni du'e beekaa. أنه لا إله إلا الله. Gabbaramaan haqaa Rabbi malee hin jiruu beekaa kan du'e. دخل الجنة. Jannata seene. Akkanuma laa ilaaha illallaahi waggoytuun bu'aan qabdu jechuudha. ودليل اليقين. Dhuga fudhachuu kana ragaansaa. قوله تعالى. Jecha Rabbiiti. إنما المؤمنون. Muumintowwan dhuga'aa. الذين آمنوا بالله. Warra Rabbii Rasuul dhugoomse. ثم لم يرتابوا. Duuba kan hin shakkini. Imaana keessa shakkuun nama kabarsiifti jechuudha. وجاهدوا بأموالهم. Horii lubbuu isaaniitiin karaa Rabbii keessa ka qabsaawe. أولئك هم الصادقون. Isaantu imaana dhugoomsoodha laal eenyu? Warreen Rabbii Rasuul dhugoomseetti amane. Kan ammoo hin shakkin horii lubbuu isaaniitiin diin Rabbii keessa ka qabsaawe isaanii ni dhugoomsoodha jedhan jechuudha. فاشترط في صدق إيمانهم بالله ورسوله. فاشترطان ulaagaa godhe Rabbiin. Rabbii Rasuulatti amanuun dhugaa ta'uu keessatti ulaagaa godhe. كونهم. Kawnahum lam yartaabuu kan hin shakkin ta'uu laal. Sharxiidha bara. أي لم يشكوا. Kan hin shakkin ta'uu ulaagaa godhe. أي فأما المرتاب. Shakkaan. فهو من المنافقين. Munaafiqa fakkaatee bulaarraahi jechuudha. Achi deemta bakka sun. Achi duuba dhayxa. خذ عقيدتك من الكتاب والسنة الصحيحة قرأما. بسم الله الرحمن الرحيم. آية. متى ينتصر المسلمون؟ متى جزي أكمي إسلامني تمسار كتلا. إسلامني جزي أكمي رب الرا تمسار كتا. ينتصر المسلمون. ديبسان إسلامني تمسني أركتا. إذا رجعوا. وقديبيان. إلى تطبيق كتاب ربهم. غرا كتاب ربي ثاني قطمو. وسنة نبيهم صلى الله عليه وسلم. حديث نبي قطمو توقديبي الله. إسلامني تمسي أقو أركتو. أقو قرآن الدلغني حديث الدلغن. يقاس ربي راتم سركتن. وأخذوا بنشر التوحيد. وأخذوا أقو سينا. توحيد ببلسوت. وحذروا من الشرك. وحذروا أقو صداتا. من الشرك راقو صداتا. على الاختلاف. على اختلاف مظاهره. ظاهر شركي والرب وجهه. شركي يقول قدو تاتو تذكو تاتو. وأعدوا لأعدائهم. وأعدوا أقو قبا ونمو قبا سندوي ثاني وأقو قبا وما استطاعوا من قوة. وان دندانين. تقول إن شان فابرو فرد فالإنجسو تانكي فاوفو رصاص فادو جيجو. قال الله تعالى. قلتها نكجو. يا أيها الذين آمنوا. يا ورخيسا دوبان تولي. إن تنصروا الله. إن تنصروا الله. Yoo diin Rabbiitii tumsitan. ينصركم. Rabbi isiniif tumsa. ويثبت أقدامكم. Jeyna godhee hirpha keessan isinii dhaaba aduwwiidhaaf. Sodaattuu isin hin godhu. Warra hooddatee raaggatu isin hin godhu. Warran hooddanne kan hin raagganne ka aduwwii dura hin dheeysine isin godhe jechuudha. وقال أيضا. Ammaas ni jee. وعد الله الذين آمنوا. وعد الله رب العالمين مؤمن توتا إسن الرا أمنيف نبلمي. وأعملوا الصالحات. غاري خندلقتيف نبلمي. ليستخلفنهم. أكاجي هنو فيك هندي إسان نين قبسيسا بيا خيسان قبسيسا. كما استخلف الذين من قبلهم. أكا ورد قبسيسا تشوفي تنقي أولكي. وعد الله ربي نبلمي ورين كيسا دوبان سنر طلب نبلمي. وعملوا الصالحات غاري خدلقتهم نبلمي. خنو فقال نجي لا يستخلفنهم جا أنسان بيا خيسا قبسيسا كما استخلف الذين من قبلهم. أكا وريسان درا قبسيسا مجيسة بتين مجيسة بقبسيسا جا. ولا يمكنن لهم دينهم. ولا يمكنن لهم ثاني في مجيس رب دين ثاني الذي ارتدى لهم. خجالتيب أمنتي جالتيب كان مجيسا بي. ولا يبدلنهم. ولا يبدلنهم ثاني الراج الجير من بعد خوفهم صدا ثاني بودا أمنا نجي الجيرا بي. يعبدونني لا يشركوا به شيئا. يعبدونني أكن جبرني تكاون جبرني في نقص قبيسا بي. لا يشركون بي شيئا واتكلنا جنان قبني. تكاهو أكن جبرني واتكلنا جنان جبر ربجچ. الدعاء المستجاب. دعائي كبلمتو دافي بابا دعائي كبلمتو. قال رسول الله صلى الله عليه وسلم. رسولنا كجي. ما أصاب عبدا هم. ما أصاب عبدا قبل چنتو إني أهم يعني وان دبري. ولا حزن. يعني وان قنع. فقال. دوبا خجي. اللهم يا ربي. إني عبدك. أن قبل چخيتي. وابن عبدك. ilma gabricha keetiiti. وابن عمتك. Ilma gabrittii teetiiti. ناسيتي بيدك. Surriin tiyya harka kee jirti. ماض في حكمك. Firdiin keena keessa gaggeeffamaa. عدل في قضاؤك. Firdiin keena keessatti haqa. أسألك بكل اسم هو لك. Kulli maqaa keetiitiiniin si kadha. سميت به نفسك. Ka lubbuu kan keetti yaamteeniin si kadha. أو أنزلته في كتابك. Takkaa'uu kulli maqaa keetii kan kitaaba keessa buufteenin si kadha. أو علمته أحدا من خلقك. Takkaa'uu maqaa kan kee ka tokkoo halqii irraa ta'e barsiifteenin si kadha. أو استأثرت به في علم الغيب عندك. Takkaa'uu keeysaan kophaa baate beekumsa waan ganaa keessatti keeysaan kophaa baateenin si kadha biratti. أن تجعل القرآن. قرآن قدام أنا قدون سيغنا. ربيع قلبي. ربيع قلبي بديس قلبي خيا قدو قوف قلبي خيا قدو. ونور صدري. ونور صدري إفا قم خيا قدون سيغنا. وجلاء حزني. أما اللي إفا ياد خيا قدون سيغنا. وذهب همي. أما اللي ياد خو خدم سزتاون سيغنا. إلا أذهبه الله. همه ياد سادم سسمله. وحزنه ياد جنا راقب مله. وأبدله مكانه فرجا. مكان فرجا جيبو. مكانه فرجا. بك فرما غاتر راكوسن بك يادانسن فرما تو قدوم مله. صحيح رواه أحمد. حديث أحمد يوديس درجان سامو صحيح. سبحان الله. بكر عرفت الدبي. أصول الإيمان محمد بن عبد الوهاب قرأ. بسم الله الرحمن الرحيم. والفور يجي آتي خجوجوهن. ها؟ وان أصول الإيمان مو. سي كتابنا كده. هايا إني أجو. ها؟ اسمع ديبسي. Duba akkuma jiru deebisiif kaa. Haaya. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم jechuun jalqabaa eegalli maqaa Rabbii gaarii taheetiin. وبه أستعين. وبه Rabbi irraan gargaarsa barbaada. باب معرفة الله عز وجل. Rabbi baratuudhaafi baaba. والإيمان به. Rabbi amanuudhaafi baaba. عن أبي هريرة رضي الله عنه قال. أبي هريرة نكجو هنو. قال رسول الله صلى الله عليه وسلم. رسول النجي. قال الله تعالى. قال الله تعالى ربي النجي حديث قدسي جانين. حديث قدسي ما علمه الله نبيه بإلهام أو رؤيا المنام جانين. أو ما كان لفظه من محمد ومعناه من الله عز وجل جانين. القيتاي. آية. أنا أغنى الشركاء. عن الردريس شريكاتي. عن الشرك. وانا جنا جبرني جبروا الردريس. من عمل عملا. نمن دلقا تك دلقة. أشرك فيه. أشرك فيه معي غيري نما برا خنيد لا. هانمن أركوفا هانمن نجيوفا هانمن مقانه موفا جاتش خنقولو. تركته وشركه. إسا في دلقا ساتين نندي سانقبلو. رواه المسلم. رواه مسلم يودي. وعن أبي هريرة رضي الله عنه قال. وعن أبي موسى جيبو. وعن أبي موسى رضي الله عنه قال. أبي موسى نكجو. قام فينا رسول الله صلى الله عليه وسلم. رسول قام تكون خيسا دابته. بخمس كلمات. بخمس كلمات جيبو دبي شنين دابته. فقال هنا نجي. إن الله تعالى. إن الله تعالى ربي نلته. لا ينام. لا ينام هرف. ولا ينبغي له أن ينام. رفو لرب الرام فقاتو رب الرام برباچسو هريب جتون فترة طبيعية تهجم على الشخص قهرا عليه تمنع حواسه الحركة وعقله الإدراك جاني. وان دقيتي نمان أورك تاركال لي نمان أورك تقلبي وابيه نمان أوركت وان الكثير ربين هنقب الراقل كلها. يقبض القسط. يقبض القسط ميزان قبا ويرفعه خفض والقبا. يرفع إليه عمل الليل. ميزان قبا خفض والقبا جتون ميزان كافرا قبا ما خمومنا مو ربنا القبا. وعليكم السلام. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. ولله الحمد.